One of the responsibilities of Imam al-Askari was to protect the identity and the life of Imam al-Mahdi. How do you conceal the news of the birth of Imam al-Mahdi from the Abbasid regime and at the same time announce to the entire Shia Ummah that the Imam has been born and that there is a leader after him? والمسؤولية التي مكلف بها هي مسؤولية حرجة أيضا ومسؤولية حساسة جدا. He prepared the Shia for the occupation. صار الاتصال بالإمام شبه مستحيل، صعب. سوف يأتي من بعدي خيرة أهل الأرض. في وقت كان فيه الخلفاء العباسيون يتربصون بالإمام الثاني عشر منذ عقود قبل ولادته، وذلك بعد تبشير النبي بأنه سيكون المخلص، كان على الإمام العسكري عليه السلام إخفاء أمر ولادته إلا عن بعض الخواص صونا لحياته، وفي نفس الوقت كان عليه إعلام الأمة بولادته والتنصيص عليه والتصريح بإمامته، انطلاقاً من مبدأ من مات ولم يعرف إمام زمانه مات ميتة جاهلية. إضافة إلى مهمة تهيئة المقدمات الضرورية وإعداد الأمة سلوكاً وفكراً لتقبل فكرة الانتقال من مرحلة الإمامة الظاهرة إلى الإمامة الغائبة التي أوشك زمانها، وكيفية التصرف آنذاك خصوصاً وأن غيبة الإمام الحجة لا مثيل لها من قبل في تاريخ الأمة، حيث اعتاد الناس الاتصال والارتباط المباشر بإمام زمانهم منذ زمن رسول الله إلى زمن الإمام العسكري. Our 11th Imam Al-Hassan ibn Ali Al-Askari salawatullahi wa salamuhu alayh undertook the responsibility of Imama upon the martyrdom of his father at the age of 22 for a period of 6 years until he himself was poisoned and achieved martyrdom at the age of 28. The times and the circumstances at the time of Imam al-Askari became very tough, to the point we have a hadith that Imam Salamullah alayhi used to be summoned from his house to the Khalifa's house some days of the week. When sometimes he used to be summoned on his way from the house to the Khalifa's house, to the palace, he would sometimes send a message to the Shia. No one, as I'm taking this journey from my house to the Khalifa, no one makes any sign to with me of communication. Don't come to me, say, Salamu alaykum, Ya Ibn Rasulullah. Don't say from a distance like this, you know, to me. Don't even look at me with your eyes. كان الإمام محاطاً بالظلمة ومحاطاً بالمراقبين الذين يرصدون تحركاته وينقلون أقواله إلى الحاكم الظالم في ذلك الزمان. Here you are able to get a glimpse of the difficulty in which Imam al-Askari had to fulfill the duties of his Imam. Why this exceptional persecution and house arrest and harassment on Imam al-Askari? The Imam answers this question through one of his companions, Fadl ibn Shadan.
Imam al-Askari tells Fadl ibn Shahdan that the Bani Abbas and Bani Umayyah were exceptional in their hatred towards us because they were absolutely aware and had full conviction in the birth of the Mahdi Ajjalallahu ta'ala farajahu al-Sharif. And they were aware that their dynasty and their rule of tyranny and dictatorship will come to an end at the hands of this Imam. But Bani Abbas were fully aware and they tried their utmost to ensure that the Mahdi is not born and the lineage of the Imams does not continue. لما تجي تقرأ الروايات ترى حتى بني العباس مقتنعين ويقطعون بوجود الإمام عليه السلام، لذلك كانوا يبحثون في بيتهم في بيت الإمام، وكان العباسيون يدسون النساء. ليش؟ حتى يريدوا يعرفوا هل هناك جارية أما امرأة حملت حتى يشق بطنها ويستخرج ما في بطنها. يعني كانوا كفرعون الذي نبئ بموسى فصار يشق بطون الحوامل. واحد من الأمور الهامة التي لابد أن يتكفل بها كل إمام في زمانه هو النص على الإمام الذي بعده. إمام الحسن العسكري صلوات الله وسلامه عليه knows that the Imam who will come after him, his son Salamullahi alayhi, is going to go into غيبة. Shia will not have the direct access to him. كيف ينص الإمام العسكري عليه السلام على إمام سيكون غائبا؟ لأن الناس من زمن النبي صلى الله عليه وآله اعتادت على الفائدة المباشرة، سواء كان الإمام موجود أم مسافر أم في السجن أم أشابه ذلك، المهم أن الإمام يرى ويمكن الوصول إليه ويمكن الاستفادة منه. من يجينا ظرف أن الناس لا تستطيع الوصول إلى الإمام، لا تستطيع رؤيته، لا تستطيع الاستفادة المباشرة من الإمام، هذا يعني أن معالجة مثل هذا الوضع الذي تعود عليه الناس 260 عاما لابد أن يقوم الإمام بتهيئة حتى يتلقى الناس مسألة الإمام الذي يأتي من بعد الإمام العسكري عليه السلام وكيفية التعامل معه. So there you see the Imam Salamullah alayhi is preparing people for the ghaibah, for the occultation. اتجه نشاط الإمام العسكري وتخطيطه في تحقيق هذا الهدف إلى عملين ممهدين. الإمام عليه السلام قام بمعالجتين. المعالجة الأولى معالجة فكرية، استغل الإمام النصوص التي وردت عن النبي صلى الله عليه وآله والتي أكدت على أمرين. الأمر الأول أكدت على ضرورة وجود إمام في كل زمان، أي قاعدة لابد أن نحفظها، قاعدة لابد أن نلتفت إليها، لا تخلو الأرض من حجة. الأمر الثاني أكد الإمام عليه السلام على نقطة هامة وهو عددية الإمامة. النبي يقول صلى الله عليه وآله كما في حديث جابر يقول دخلت على رسول الله فقال لي يا جابر الأئمة من بعدي 12 إماما كلهم من ولد هذا، وأشار إلى الإمام الحسين صلوات الله وسلامه عليه. لما يشير الإمام العسكري إلى عددية الإمامة وهو الإمام 11، يعني حتما هناك إمام بعد الإمام العسكري وهو الإمام 12. الاعتقاد بعددية الإمامة والاعتقاد بأنه لكل زمان إمام سهلت الطريق على الناس في اعتناقهم بفكرة الغيبة وبفكرة الإمام المهدي صلوات الله وسلامه عليه. زاد الإمام العسكري صلوات الله وسلامه عليه الجانب الروحي، تحدث
عن الارتباط بالإمام الحجة، عن التعلق به، عن صفاته، عن كيفياته. ماذا كان الإمام عليه السلام يحدث؟ يحدث على أنه سوف يأتي من بعدي خيرة أهل الأرض. يتحدث عن خيرة أهل الأرض، هو إمام معصوم جعل الله فيه كمالات الأنبياء والأوصياء، يفتح الله على يديه خزائن الأرض ويملأ الله به الأرض قسطا وعدلا كما ملئت ظلما وجورا. هذه الروايات كانت دافع كبير ومحرك إلى ضمائر الناس وأرواحهم، فتعلقوا بالإمام من قبل أن يولد، من قبل أن يوجد. الجانب التطبيقي، الآن أنت يا ابن رسول الله تحدثت على المستوى الفكري وعلى المستوى الروحي، لكن هل على المستوى المصداقي الإمام موجود؟ الإمام ولد؟ العباسيون كان يقتحمون بيت الإمام بين الحين والآخر فلا يجدون هذا الأمر، حتى اعتبروه عقيما لا يلمن. The Imam was born 5 years before Imam al-Askari passed away. For one of the responsibilities of Imam al-Askari was to protect the identity and the life of Imam al-Mahdi. How do you conceal the news of the birth of Imam al-Mahdi from the Abbasid regime and at the same time announce to the entire Shia Ummah that the Imam has been born and that there is a leader after him? If the Imam doesn't discharge this duty, he has left an entire generation to die in kufr. Man mata wa lam ya'rif imama zamanihi mata mitatan jahiliya. How do you balance this situation? If you announce to the people, musiba. If you don't announce to the people, musiba. How did the imam perform this great amal? Al-imam salawatullahi wa salamuhu alayhi استعمل أسلوبا تدريجيا في إقناع الناس وقطعهم بوجود الإمام عليه السلام. أولا كان الإمام يتكلم على أنه ولد الإمام صلوات الله وسلامه عليه. لقد شرف الله الأرض بنور وليه، وكان يتحدث عن أنه الإمام إجا موجود. المرحلة الثانية لا، صار يختار من أصحابه الثقات، من أهل الإيمان الذين يكتمون السر ولو على قطع رقابهم. المرة الثانية الإمام توسع النطاق، اختار 40 من المؤمنين الذين يثق فيهم، وكان عمر الإمام 5 سنوات، يعني قبل استشهاد الإمام بأيام، ولما جمعهم في داره أخرج إليهم الإمام، قال هذا حجة الله من بعدكم، هذا كذا هذا كذا. Then he told them, you will not see him after today. After today, you're not going to see him. Okay. And indeed, when the Imam dies, salamullahi alayhi, Imam reappears very short, brief while, just to pray on him, and then he goes into Ghaibatul Sughra. They would go back to their respective towns and cities, and in their private seatings, they would convince the larger population of the existence of a ma'soom imam who is the savior of humanity. فقطع الناس بإخبار الثقات الأربعين أن الإمام موجود. حذر من دقة التعامل مع الاعتقاد بالإمام المهدي والقضية المهدوية، وقال أنه يغيب غيبه. Imam is accessible today, tomorrow خلاص he's gone, disappeared. You have to have the preparation, laying the foundation.
تمثلت في النصوص التي هيأت أتباع أهل البيت عليهم السلام لاستقبال الوضع الجديد الذي سيحل بهم عند غيبة الإمام المهدي عليه السلام، لئلا يفاجأوا بأمور لا يعرفون كيفية التعامل معها، وما ينبغي لهم من الصبر والانتظار للفرج والثبات على الإيمان والدعاء للإمام عليه السلام ولتعجيل فرجه الشريف. وكان يشير إلى أصحابه أنه من أفضل الأعمال انتظار الفرج، أن يكون الإنسان منتظراً لأمر الله وأمر الإمام صلوات الله وسلامه عليه. وهو عبارة عن عدة خطوات انتهجها الإمام العسكري ممهدا بذلك إلى نفس الأسلوب الذي سوف يسير عليه ولده المهدي في غيبته، وتعويدا للأمة على عدم الارتباط المباشر بالإمام ليألفوا الوضع الجديد ولا يشكل الأمر صدمة نفسية لهم. عين الإمام العسكري عليه السلام نواباً من قبله داعماً إياهم بالتأييد والتوثيق كي يكونوا رابطاً بينه وبين شيعته لحل مشكلاتهم الدينية والدنيوية، وليألف الشيعة الرجوع إلى النواب مباشرة. He established also representatives, the systems of representatives. So there you see the Imam Salamullah alayhi is preparing people for the ghaiba, for the occultation. You cannot have direct access to the Imam, but in some cases you connect with him through the representatives, the wukala. الاحتجاب عن الناس إلا عن خاصة أصحابه، وإيكال تبليغ الأحكام والتعليمات إلى أسلوب المكاتبات والتوقيعات بينه وبين أصحابه. كان الناس الموجودون في مسجد رسول الله تحت منبر الإمام الصادق بعضهم يدون بعضهم يحفظ، وهكذا قلما كنت تجد كتابا للإمام عليه السلام قياسا على الإمامين الأخيرين، يعني الإمام الهادي والإمام في مكاتبات، يعني بتشوف مكاتبات عيسى بن موسى إلى الإمام أبي الحسن الثالث الإمام الهادي سلام الله عليه، مكاتبات الإمام الحسن العسكري. صار الاتصال بالإمام شبه مستحيل، صعب، لذلك كانت تخرج منه المكاتبات. وتعويدا للناس على المكاتبات كان خط الإمام المهدي صلوات الله وسلامه عليه هو نفسه خط أبيه، فلم يختلف على الشيعة شيء. وكان الشيعة قد تناقلوا كتب الإمام عليه السلام صلوات الله وسلامه عليه وعلموا بالخط، لذلك كانت التوقيعات الناحية المقدسة على صاحبها آلاف التحية والسلام كانت لا تختلف بالشيء الكثير.